درود و سلام میگویم و بیننده عزیزان همیشگی تلویزیونی بهارستان. این برنامه اینتلکت است و شما اون رو طریق تلویزیونی بهارستان تماشا نموده ایستادید. امروز ما تهیهگران برنامه آمدیم به ناحیه رودکی و قرار داریم در مؤسسه تسلیط میانه عمومی رقم 3 و نیت داریم که سبقت را میانی خوانندگان فعال آن همین مؤسسه برای مانده باشیم. اگر ادامه برنامه برای شما نیز جالب است پس ما شما را با خود میگیریم. میرویم. سلام علیکم شما. کریم آقا متینه. میدان شما تصیف چندم میخونید؟ 11. خب صرف 11 ختم کننده هستید. شما برنامه اینترنت تماشا کردید؟ بله. یعنی شما میدونید که ما در این برنامه 10 سوال از فن‌های دقیق پیشنهاد میکنیم و شما رو میباید که فکر کرده و سوال‌ها جواب جویید. بعضی از سوال‌های ما دارای واریانت میباشند. شما از واریانت‌های پیشنهاد شده جواب درست را انتخاب میکنید. سوال اول: بدن گلسنگ‌ها از چند ارگانیسم ترکیب یافته است؟ واریانت اول 3، واریانت دوم 2، واریانت سوم 5، واریانت آخرم باشد 4. از دو ارگانیسم. کدام ها میدونید؟ زنبورق و آب سبز. خوب. سوال دیگر: میوه پخته چی نام دارد؟ روزن. خوب. همین پخته رو از نزدیک دیدید؟ چیدن آن رو نه؟ دیدید؟ خوب. سوال دیگر: در نتیجه فتوسینتز در رستنی‌ها چی حاصل می شود؟ واریانت اول گاز کربنات و آب، واریانت دوم ماده‌های ارگانیکی و اکسیژن، واریانت سوم آب و ماده‌های مینرالی، واریانت آخرم باشد ماده‌های مینرالی و گاز کربنات. ماده‌های ارگانیکی و اکسیژن. شاید ماده‌های مینرالی و گاز کربنات باشد؟ نه. ماده. خوب. سوال دیگر: زنبور عسل از چه غذا میگیرد؟ واریانت اول شیره میوه، واریانت دوم شهد گل، واریانت سوم گرد گل، واریانت آخرم باشد موم. از شهد گل. از شهد گل گرد می شود. خوب. دل پرندگان از کدام خانه ها عبارت است؟ یک دهلیز و یک میدچه، واریانت دوم دو دهلیز و دو میدچه، واریانت سوم دو دهلیز و یک میدچه، واریانت آخرم باشد دو دهلیز. دو دهلیز و دو میدچه. از 4 خانه عبارت است؟ از 3 خانه نه؟ نه. خوب. میگذاریم به سوال دیگر. پوست خزندگان با چی پوشانیده شده است؟ واریانت اول تیبریت، واریانت دوم کلاهچه های لوبی، واریانت سوم کوتیکولای خیتینی، واریانت آخرم باشد کلاهچه های شاخینی خشک. کلاهچه شاخینی. شما یگان خزنده رو از نزدیک دیدید؟ بله. کدام خزنده رو؟ کردک. خوب. میگذاریم به سوال دیگر. آدم چند دندانی پیش دارد؟ واریانت اول 4، واریانت دوم 12، واریانت سوم 8، واریانت آخرم باشد 2. آدم 8 دندانی پیش دارد. خوب. میگذاریم به سوال دیگر. قسم سیستم عصب که کاری موشک‌های اسکلت رو تنظیم میکند چی نام دارد؟ سیستم عصبی سوماتیکی. در شش کدام ماده از ترکیب خون جدا می شود؟ واریانت اول اکسید کربن، واریانت دوم نیتروژن، واریانت سوم اکسیژن، واریانت آخرم باشد آب. اکسیژن. اکسیژن جدا می شود، آب نه؟ نه. اریتروسیت‌ها در کجا حاصل می شوند؟ واریانت اول مغز زرد استخوان، واریانت دوم مغز سرخ استخوان، واریانت سوم جگر، واریانت آخرم باشد گره‌های لیمفاتیکی. مغز سرخ استخوان. شاید در گره‌های لیمفاتیکی باشد؟ نه. مجال خوب دارید؟ سوال آخرون. خب یعنی اریتروسیت‌ها در مغز سرخ استخوان جایگیری نمی‌توانند؟ بله. خب تشکر زیاد مدیدم. ما همه جواب‌های شما را قبول نمودیم. تا انجام برنامه ما منتظر شوید و خواهید فهمید که تا کدام اندازه جواب‌هایتان درست بودند. برای شما باشد ضرور می‌خواهیم. تشکر. سلام علیکم. نام شما؟ من سیراج‌الدین. سیراج‌الدین. شما در صف چندم می‌خونید؟ در صنف 11. شما با برنامه اینتلکت شناس هستید؟ با برنامه اینتلکت شناسم. و شما می‌دانید که ما در این برنامه 10 سوال از فن‌های دقیق پیشنهاد می‌کنیم و بعضی از سوال‌ها دارای واریانت‌ها می‌باشند. شما با سوال‌ها پاسخ می‌جویید و از سوال‌هایی که دارای واریانت هستند واریانت درست رو انتخاب کرده برای ما پیشنهاد می‌کنید. اگر آماده باشید سوال اول رو می‌خونم. بدن گلسنگ‌ها از چند ارگانیسم ترکیب یافته است؟ واریانت اول 3 ارگانیسم، واریانت دوم 2 ارگانیسم، واریانت سوم 5، واریانت آخرم باشد 4 ارگانیسم. بدن گلسنگ‌ها از 2 ارگانیسم یعنی از 2 ارگانیسم نامبر کرده می‌توانید؟ زنبورق و مشنه‌ها. سوال دیگر: میوه پخته چی نام دارد؟ میوه پخته اوزان نام دارد. خب میگذاریم به سوال سوم. در نتیجه فتوسینتز در رستنی‌ها چی حاصل می‌شود؟ واریانت اول گاز کربنات و آب، واریانت دوم ماده‌های ارگانیکی و اکسیژن، واریانت سوم آب و ماده‌های مینرالی، واریانت آخرم باشد ماده‌های مینرالی و گاز کربنات. در روند فتوسینتز ماده ارگانیکی و اکسیژن حاصل می‌شود. خب شاید در روند یعنی فتوسینتز گاز کربنات و آب حاصل شود. نه. سوال دیگر: زنبور عسل از چه غذا می‌گیرد؟ واریانت اول شیره میوه، واریانت دوم شهد گل،
варианти сеюм гарди гул, варианти охирон бошад мум. Занбури асал аз шаҳди гул ғизо мегирад. хуб шояд аз гарди гул ғизо гирад. Аз шаҳди гул. хуб занбур гулҳоро гардолуд мекунад, шояд аз гарди гул ғизо бигирад. Аз гарди гул. хуб мегузарем ба саволи дигар. дили паррандагон аз кадом хонаҳо иборат аст? варианти аввал як даҳлез ва як медача, варианти дуюм ду даҳлез ва ду медача, варианти сеюм ду даҳлез ва як медача, варианти охирон бошад ду даҳлез. Дили паррандагон аз чор хона иборат аз ду даҳлез ва ду медача. хуб мегузарем ба саволи шашум. пӯсти хазандагон бо чӣ пӯшонида шудааст? варианти аввал тибит, варианти дуюм пулакчаҳои лобӣ, варианти сеюм кутикулаи хитинӣ, варианти охирон бошад пулакчаҳои шохини хушк. Бадани хазандагон бо пулакчаҳои хушк пӯшонида шудааст. одам чанд дандони пеш дорад? 4, 12, 8 ва ё 2. Одам 8 дандони пеш дорад. хуб ҳамаш дар қатори боло ва ё поён ҷойгир шудааст? дар кадом? 4 дар боло ва 4 дар поён. хуб дар умум одам чанд дандон дорад? Дар умум 32 дорад. хуб қисми системаи асаб ки кори мушакҳои скелетро танзим мекунад чӣ ном дорад? Қисмати соматикӣ. хуб дар шуш кадом модда аз таркиби хун ҷудо мешавад? оксиди карбон, нитроген, оксиген ё об? Дар шуш оксиди карбон аз хун ҷудо мешавад. хуб шояд об ҷудо шавад. CO2. хуб эритроситҳо дар куҷо ҳосил мешавад? варианти аввал мағзи зарди устуғон, варианти дуюм мағзи сурхи устуғон, варианти сеюм ҷигар, варианти охирон бошад гиреҳҳои лимфатикӣ. Эритросит дар мағзи сурхи устухон ҳосил мешавад. шояд дар мағзи зарди устуғон бошад. Дар мағзи сурх. хуб ташаккури зиёд. аз 1 то 10 ба ҷавобҳои худ чанд хол баргузор мекунед? 8. яъне шумо фикр мекунед ки ба 8 савол ҷавоби дуруст гардондед. хуб шояд ҷавобҳои шумо кам бошанд ва ё зиёд пас барои муқаррар намудан. то анҷоми барномаи мо ҳамроҳ бо рақибонатон интизор шавед ва албатта хоҳед фаҳмид. барои шумо шояд баро мехоҳем. салому алайкум. номи шумо? ман Абдуллоҷонова Мутабар. мутабар шумо дар синфи чандум мехонед? дар синфи 11. хуб чун шумо имсол хатмкунанда ҳастед, аллакай дар ин зина ҳар як хонанда ба худ як касбро интихоб мекунад ва ҳуҷҷатҳои худро ба донишгоҳҳои кишвар месупорад ва тайёрӣ мекунад. шумо дар оянда кадом касбро интихоб мекунед? касби тарҷумонӣ, тарҷумони кадом забон? забонҳои англисӣ ва қитоӣ. хуб дар муайса ба фанҳои ҳамин дақиқ шавқ доред? бале. хуб агар омода бошед мо саволҳоро пешниҳод кунем. саволи аввал бадани гулсангҳо аз чанд организм таркиб ёфтааст? варианти аввал 3, варианти дуюм 2, варианти сеюм 5, варианти охирон бошад 4. варианти дуюм 2. шояд 4 бошад. не аз ду. хуб номбар карда метавонед агар 2 организм бошад? занбурӯғҳо ва сианобактерияҳо. хуб онҳоро боз бо калимаи дигар чӣ мегӯянд? алга. хуб саволи дигар. меваи пахта чӣ ном дорад? меваи пахтаро ғӯза мегӯянд. хуб аз наздик дидаед? не. саволи сеюм. дар натиҷаи фотосинтез дар растаниҳо чӣ ҳосил мешавад? ин савол дорои вариант аст. аз вариантҳои пешниҳодшуда ҷавоби дурустро интихоб кунед. варианти аввал гази карбонат ва об, варианти дуюм моддаҳои органикӣ ва оксиген, варианти сеюм об ва моддаҳои минералӣ, варианти охирон бошад моддаҳои минералӣ ва гази карбонат. моддаҳои органикӣ ва оксиген. хуб ҷавоби шумо қабул шуд. саволи дигар. занбури асал аз чӣ ғизо мегирад? шираи мева, шаҳди гул, гарди гул ё мум? аз гарди гул. шояд аз мум ғизо гирад. не аз гарди гул. дили паррандагон аз кадом хонаҳо иборат аст? як даҳлез ва як медача, варианти дуюм ду даҳлез ва ду медача, варианти сеюм ду даҳлез ва як медача, варианти охирон бошад ду даҳлез. варианти дуюм ду медача ва ду даҳлез. хуб яъне аз чор хона. бале. пӯсти хазандагон бо чӣ пӯшонида шудааст? варианти аввал тибит, варианти дуюм пулакчаҳои лобӣ, варианти сеюм кутикулаи хитинӣ, варианти охирон бошад пулакчаҳои шохини хушк. пулакчаҳои хушк. бо пулакчаҳои хушк пӯшонида шудаам. хуб ягон хазандаро аз наздик дидед? хазандагон не. мегузарем ба саволи дигар. одам чанд дандони пеш дорад? 4, 12, 8 ва ё 2. аз 8. 4таш дар ҷоғи боло, 4таш дар поён. хуб қисми системаи асаб ки кори мушакҳои скелетро танзим мекунад чӣ ном дорад? қисми асаби соматикӣ. хуб дар шуш кадом модда аз таркиби хун ҷудо мешавад? оксиди карбон, нитроген, оксиген ва ё об? оксиди карбон. шояд нитроген бошад.
نه از اکسید کربن. خب از دی اکسید کربن NH2 می شود. اریتروسیت ها در کجا حاصل می شوند؟ مغز زرد استخوان، مغز سرخ استخوان، جگر و یا گره های لیمفاتیکی. در مغز سرخ. شاید در مغز زرد استخوان جای شود. در مغز سرخ. خب تشکر زیاد. ما همه جواب شما رو معتبر قبول نمودیم. با اندیشه شما با چند سوال ما جوابی درست کردید؟ با ما. خب انیق با نمتاش. ده. خب برای آنه که بودتان خوبتر و پرتر باشد تا انجام برنامه ما همراه با هم سیفونتان رقیبانتان منتظر شوید و خواهید فهمید که تو کدام اندازه جوابتان درست بودند. برای شما باشد برنامه می‌خواهیم. خب بینندگان عزیز سوال جواب ما باز با یک اشتراکچی دیگر به انجام رسید. ما میرویم چون در پیش ما رو باز هم سوال‌ها و خوانندگان دیگر منتظرند. سلام علیکم شما. و علیکم السلام. من زیادلو. زیادلو شما در صف چندم میخونید؟ نویغه. در صف نهم. شما آماده هستید که به سوال‌های برنامه یک جواب بدهید؟ بله. سوال اول. بدن گلسنگ‌ها از چند ارگانیسم ترکیب یافته است؟ 3 2 5 یا 4 ارگانیسم؟ از دو ترکیب. نامبر کرده میتوانید؟ نه. خب. میوه پخته چی نام دارد؟ میوه پخته غذا نام. غوزه. غوزه. خب، سوال دیگر. در نتیجه فتوسینتز در رستنی‌ها چی حاصل می‌شود؟ وارنت اول گاز کربنات و آب، وارنت دوم ماده‌های ارگانیکی و اکسیژن، وارنت سوم آب و ماده‌های مینرالی، وارنت چهارم باشد ماده‌های مینرالی و گاز کربنات. ماده ارگانیکی اکسیژن. خب میگذاریم به سوال چهارم. زنبوری اصل از چه غذا میگیرد؟ شیره میوه، شهد گل، گرد گل و یا موم؟ از گرد گل. خب شاید از موم باشد. نه، از گرد گل. خب دل پرندگان از کدام خانه‌های عبارت است؟ یک دهلیز و یک میدچه، وارنت دوم دو دهلیز و دو میدچه، وارنت سوم دو دهلیز و یک میدچه، وارنت چهارم باشد دو دهلیز. از دو دهلیز و دو میدچه. یعنی از 4 خانه در عموم عبارت است. از 4 خانه بله. خب پوست خزندگان با چی پوشانده شده است؟ وارنت اول تیبید، وارنت دوم پلاکچه‌های لوبی، وارنت سوم کوتیکولای خیتینی، وارنت چهارم باشد پلاکچه‌های شاخینی خشک. من سوال جواب نمی‌دونم. خب میگذاریم بعد سوال دیگر چون در پیش ما سوال‌های دیگر منتظرن هیچ باکی نیست. آدم چند دندانی پیش دارد؟ 4 12 8 و یا 2؟ 8 دندانی پیش دارد. خب همش در قطار بالا یا در قطار پایین؟ در قطار پایین هم است، در قطار بالا. چند تا در قطار پایین چند تا در قطار بالا؟ در قطار پایین 4 تا و در قطار بالا و 4 تا. خب قسمی سیستم عصبی که کار موشک‌های اسکلت رو تنظیم میکنه چی نام دارد؟ من سوال جواب نمی‌دونم. خب میگذاریم به سوال دیگر. در شش کدام ماده از ترکیب خون جدا می شود؟ اکسید کربن، نیتروژن، اکسیژن و یا آب؟ اکسید کربن با فکرم. خب شاید نیتروژن باشه. نه، با فکرم اکسید کربن. خب اریتروسیت ها در کجا حاصل می شوند؟ مغز زرد استخوان، مغز سرخ استخوان، جگر و یا گره های لیمفاتیکی؟ مغز سرخ استخوان. شاید در گره های لیمفاتیکی باشه. نه، مغز سرخ. خب تشکر زیاد. ما همه جواب‌های شما رو قبول نمودیم. تا انجام برنامه ما منتظر شوید و البته خواهید فهمید که تو کدام اندازه جواب‌هایتون درستن. برای شما باشد برنامه می‌خواهیم. سلام علیکم. نام شما؟ من مریم. مریم شما رسید چندم خونه؟ سیتی هستم. خب برنامه اسپیک رو تماشا کردید؟ بله. یعنی می‌دونید که ما در این برنامه سوال‌ها رو از کدام فن‌ها می‌دیم، یعنی فن‌های دقیق. خب اگر آماده باشید ما سوال اول رو به شما پیش کنیم. بدن گلسنگ‌ها از چند ارگانیسم ترکیب یافته است؟ 3 2 5 و 4 ارگانیسم؟ از دو ارگانیسم ترکیب یافتم. کدام؟ زنبور و عقله. خب میوه پخته چی نام دارد؟ غوزه نام دارد. خب در نتیجه فتوسینتز در رستنی‌ها چی حاصل می‌شود؟ گاز کربنات و آب، ماده‌های ارگانیکی و اکسیژن، آب و ماده‌های مینرالی و گاز کربنات. ماده ارگانیکی و اکسیژن. خب شاید ماده‌های مینرالی و گاز کربنات باشه. ماده ارگانیکی و اکسیژن. خب زنبور اصل از چه غذا می‌گیرد؟ شیره میوه، شهد گل، گرد گل و یا موم؟ گرد گل. خب میگذاریم به سوال دیگر. دل پرندگان از کدام خانه‌های عبارت است؟ یک دهلیز و یک میدچه، دو دهلیز و دو میدچه، دو دهلیز و یک میدچه، دو دهلیز. دو دهلیز دو میدچه. این از 4 خانه عبارت از 4 است. خانه عبارت است. خب پوست خزندگان با چی پوشانیده شده است؟ تیبید، پلاکچه‌های لوبی، کوتیکولا اختینی، پلاکچه‌های شاخینی خشک. پلاکچه‌های خشک پوشانده شده است. خب آدم چند دندانی پیش دارد؟ 4 12 8 و یا 2؟ 8 دندان پیش دارد. خب
қисми системаи асаб ки кори мушакҳои скелетро танзим мекунад чӣ ном дорад? қисми соматикӣ. Хуб. дар шуш кадом модда аз таркиби хун ҷудо мешавад? Оксиди карбон, нитроген, оксиген ва ё об? оксиди карбон. хуб шуд, оксиген ҷудо шавад. оксиди карбон. Эритроситҳо дар куҷо ҳосил мешаванд? Мағзи зарди устувон, мағзи сурхи устувон, ҷигар, гиреҳҳои лимфатикӣ. эритроситҳо дар мағзи сурхи устухон ҳосил мешаванд. хуб, Марям, ташаккури зиёд. Аз 1 та 10 ба ҷавобҳои худ чанд хол вогузор мекунед? 9. хуб, яъне шумо боварӣ доред ки ба 9 саволи мо ҷавоби дуруст гардондед? хуб, барои мукаммал намудани анамин боварии худ то анҷоми барномаи мо ҳамроҳ бо рақибонатон албатта интизор мешавед ва хоҳед фаҳмид. Барои шумо бошад барор мехоҳед. Маи иштирокчиён ба анҷом расид ва натиҷа бошад барои мо чунин нишон дод. Мадина Каримова иштирокчии нахустини мо буданд. Мадина ба 9 савол ҷавоби дурустро пешниҳод намуданд. Сироҷиддин Матлубов иштирокчии навбатии барнома буданд. Он кас тавонистанд ба ҳама саволҳои пешниҳодшуда ҷавоби дурустро пайдо намоянд. Мутабар Абдуллоҷонова низ фаъол буданд ва тавонистанд 10 ҷавоби дурустро пайдо намоянд. Зиёдулло Сатторов ба 8 ҷавоби дуруст худро дар барнома муаррифӣ намуд. Марьям Назарова иштирокчии охирини барнома буданд. Марьям тавонистанд ба 10 савол 10 ҷавоби дурустро пешниҳод намоянд. хуб, бинандагони азиз, дар ҳамин ҷо бошад барномаи интеллект ба поён мерасад. Бояд зикр намоем ки қарор доштем дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 ноҳияи Рӯдакӣ ва албатта мо меравем пайи дарёфти саволҳои ҷолиб ва албатта хонандагони фаъол. Бо шабакаи телевизиони Баҳористон буданро фаромӯш насозед. Хайр.